ليت جميرو خافت خوابي حواريتاتنا مسؤول نيرهم يوم درون يزرالوا مالت مجمرة وانتقص خبز السمعو بفلاي قبل علي ناي مسارحي بستتوكسه يزمثل بزح تخصي نسمع لنا زعلبه تخصي قبل علي تتوكسي سلازغونه زول حواريتات كاب شرارون كافت خوابن مالتي كاب بادمه نامصو نيروم يوم بزحات حواريتات بمشت كسع نغوس مالت سباتنا تقابل نيروم نغو بتعم تزحزن فصامه هذه اب تግራይ زغونه فصامه مستفصامه تي زوها غوره ملسي كالي محزني كونتات حيز እዩ زلعلنا ኣብ ልዕሊ ሓሙሽተ ተሽከርከርቲ ማለት እዩ كمو دما انا اشتي اورال باترول زمسلا مالتيو اب العليين درون دبداب تفصمو مالتيو كم تتفلطو درون ناتملالست ياتوقع زخل كوكع خلو مالت بحنتو زور وحنتي بوتا صبي بوتا دي ترخيو زل نجر جنا حبريتاتات كوا تزي مصو انتي استفصبه خنت بتعمي محزني اب العلي مالت العلي سراويتنا ول عبي قدات كم زبصح زملاخته حواريتاتات يوم وصيوم زلو تي داو مالت كاب مجمريا جميرو وناي سراويت منقسقاس كم زكايد ابزي محوراوي ميديا بحد حد اكتيفيست سمعنا نيرنا اينا انت هنا جن مالت استوسده تنقاون يلنتي استفصمه فصامون محزن يكون بو تي فصامه مستفصمه كلته نغرات يوم تستوعي لما از محوراوي ميديا مجمريا جنا نايتهم مالت قدات زوصحم مناسياتنا جنا دغلق قلعتاتنا نايوم حزن تيغلصنا لاو كالينا بوليتيكا شرحتات يتاتيو بتعمي بزحزن ملكو مالت مجمريا طقعت بهالي تفصمنا بالعل سراويتنا زبل مالت افنياتاتنا بحال تمصيوم نحنا انا سراويت افنياتات نحنا انا نفلط او العلا 413 من عينت منقسقاسوني غيرتي 413 من عينت طقعت يبص حيز بالنجر مجمريا مصيو كفتم افنياتات مالتي دحرجن كافت خابي سلكون سلازلو تسمعوا سون من نغار مس جمره كالوت افنياتات او دغنا وشتن زلو دما تي طقعت مفصامو غليصوم ودياو لاويوم شفت خغور ودليوم نايتي مالت نايت منسينا هيوت بقى لابركاش ነገር ለخقيو اتا درون خيدا السودان توقع وديقا يازل مصنعن عزمسل قاليوم حيزوم مصيوم تم افنياتات مالت خنديناي منسي تግራይ ህይወት በቃ በትናየው አይኒ ረካሽ መሆኑ ይለረካ ምስ ድሮን የምለው ወዳደሩ ወሓንት ድሮን ወዲቃስ ታ ለደብደበትና ታል ሰራዊት ትግራይ ለደብደበት ጉዳት ወጽሓ አቁሲላ ለኸደት ሓንት ድሮንስ ስለልት ሓምሸሸትስ ከሕጎስ ማለት ይተሰብ ማለት ሓንት ድሮን ማለት ዋጋ ገላ بخندي تسلع ያላ ማዕረ ህይወት ሰብ كمتاطروا አለው ለተመስገን ዳዊት ገለዝብሉ አፍቲፍቲ ማለት ቀንደብደብ ለመደቆልዑ كمول البوست لا رأخ نيرة تدرون تحمش شايالول كودما فيك لخوننا ليبانوس ناخذ 10 شوعة نايل ودقة درون مسلم تخا نهزو تجاي مجاي مالت مجمرة حزن كجلت يدو مجمرة تو لقيت أمانة جريدو مجمرة سنس جوري كاو تبدعمي لحفر نجار حد سواتود مالت السي نقع وقعتهم جلزول مالت ندعي أفتسراوي زلوا كحونا أيو تجراوا أيو من مزيل تراتري واللي أنا أبز سراويت زي كساتف دي أي ساتفي ناي خاوس سنة خوينو جن أفتسراويت دس زولو نجار يفتح مال جن أنا مالت ندعي كم تجراوا إنت يتراتري معرة أودي سوا قفة جميرو إلى الحكوس تجراوي إذا زوجني إذا حكوس تجراوي ولا بعلو خفت الشلو بهالائية من الوقت بتعمل بزحت نجارات لا توزعوا عليهم حد يوم مالت درجات تجراوينات الخبرة تجراوينات أي مطوري مالت بقت سألنا تون كل ما هار لهم زقبنا أبدي سوا سبات ترقى في فوم يلول لحقوس أما قالوا خوينو أبدي سوا خوينو أبدي تجراي بستفت سمت قعدت حقوس سهليو مدعي أنا منهم أوزي حساب خدمة بتعمل شجري خون مالت مخنياتها نخون نجرنا العلقون سلز مسأخو مالت في سلز تدرون ودي قازل مصنعنا
እንኳዕ ተወቅዑ ዝብል በቃ በጣም حزን ነገራት እዮም ተርእዩ ቅድሚቱ حزን ምግላጽ ነቲ ዝበጽሐ ነገር ማለት እዩ ስለዚ ኩነን እውን ይዘሎ ኢለ ዝኣምን ምክንያቱ ሕዚ ማለት ትግራይ ኩናት ኣይትሽከሚ ድልውነታውን ኣብ ሕቶ ማለት ሓድነታውን ኣብ ሕቶ ዝኣተወሉ ስለ ዝኾነ ዝነካይዶ ብመሰረቱ ሕቶታት ህዝቢ ትግራይ እውን ዝፈትሕ ይኾነይ ብዙም መራሕቲ እዚኦም እናተመራሕና እነሳኽዖ ዓወት የለን ካብ ዝብል ኩለና ሰላም ንብለና ኢና ሰላም ማለት ግን ክትውቃዕ ከለኻ እውን ሱቕ ማለት ኣይኮነይ መንግስቲ ኢትዮጵያ እውን እቲ ክግበር ዘለዎ ነገር እዩ ሰላም ዝበሃል ነገር እሱ እውን ካብኡ እውን ይሕለ እዩ ማለት ስለዚ ማለት ከምዚ ዓይነት ውሳነታት ለሙሉ ጦርነት ለሙሉ ኩናት ስለ ዘእትዩኻ ክውገዝ ክኹነን ይዘሎ ኢለ ዝሓስብ ምናልባት ብጣዕሚ ብዙሓት ሰባት እዚ ኣብ ክልተ ነገር ይዋግዑ ኣለዉ ሓደ ማለት ሩኡይ ናይ መሪሕነት ፀገም ዝተረኣየሉ ከም ዝነበረ ማለት ነቶም ብፍላይ እዚ መሪሕነት እዚ ንዝውግእ ኣይኾነይ መርዓውን ምስ ኣይከድን ዝብል ናይ ንሸዊት ውዳሴ እውን ኣገላልፃ ትሰምዑ ኢኹም ወራድ መርዓውንስ ምስ ሕወሓት ኮይና ኣይከዲ ምስ መሪሕነት ሕወሓት ኮይና ኣይከዲ ኩሉ ትሰምዕዎም ኢኹምና እቲ ሕዚ ዘሎ መሪሕነት ማለት ተዓፃፂፉ እንተነኣሰ ክልተ ደን ሓንቲ መኪና ምስ ተወቅዓ ዝኾነ ዓይነት ሓበሬታ ኤክሰድድ ነይሩ ካብቲ ዝመፁ ዘለዎ ሓበሬታታት ግን ብጣዕሚ ሩኡይ ናይ መሪሕነት ስሕተት ከም ዝነበሮ እቲ ሓንቲ ክትውቃዕ ተላ እቲ ሓንቲ እውን መሊስካ ምስጋድ ዝመስል ካሊእ ዓይነት መፍትሒ ዘይምእላሽ ዝመስል ነገር ከም ዝነበረ ብጣዕሚ ሩኡይ የዋግዑ ኣለዉ መንግስቲ ትግራይ እውን ማለት መግለፂ ኣውፅኡ እዩ ግን ዳርጋ እቲ ኩነታት ትማሊ ተፈፂሙ ላው ደሞ ዘውግሕ ትማሊ ፍርቅ ለይቲ ማለት እዩ ሎም መዓልቲ ካይ 11 ሰዓት እቲ መግለፂ ተዋሂቡ ብዛዕባ እዚ ጉዳይ ብዙሓት ሰባት ተዘራሪቦምሉ ኣውጊዖም ምስ ወድዎ ማለት እንድዒ ሓደ ገጽ ጽሑፍ ለምጽሐፍ ለምንታይ ሓደ መዓልቲ ከም ዝውድእ ኣይርደን ያን ሓንቲ ገጽ ማለት ተፈጸመ ፍጻመ ዓለም ማሕበረሰብ ማዕለም ክፈልጦ ንምግባር ቅዋም መንግስቲ እውን ታይ ምዃኑ ንምርኣይ ሓደ መዓልቲ ማለት ሓደ ሻዕ መስዋዕት ኻውን ዋጋ ክስእ እንከሎ ብጣዕሚ ይዝሕዝን ተሰዊኻ ቆሲልካ ወዲቕካ እውን ሓዘንኮ ብልክዑ ከይገልጸልካ ሕብረተሰብ እውን ሓዘነይቱ ከይገልጸልካስ እቲ ኩነታት ግን ከም ዘይተፈጠረ ሓደ መዓልቲ ሙሉእ ምጽባይ ኣዝዩ መሕዘን እዩ እቲ መግለፂ ዋላ እኳ ለምሸቱ ተተዋሃወ ግን ብጣዕሚ ዝደንጎየ መግለፂ እዩ እቲ ኩነታት እውን መሕዘን እዩ ከምቲ ዝተፈላለዩ ማሕበረታት ማለት ማሕበራዊ ሚድያ ኣክቲቪስታት ዝገልጽዎ ዘለዉ ማለት ኣርሚ ሎም መዓልቲ ጥቃት ዝተፈጸመላ ናብ ሱዳን ክትሸግር ንሓይሊ ሱዳን ክትሕግዝ ብኤርትራ እያ ገለ ዝብሉ ማለት ዝውግዑ ወግዕታት ኣለዉ ክሳብ ሕዚ ኣነ ብውልቀይ ዘረጋገፅክዎ ሓበሬታ የብለይን እቲ ጉዳይ እንታይ እዩ ዝብል ምናልባት ጽባሕ ድሕሪ ጽባሕ ግን ካብ መንግስቲ እውን ካብ ዝተፈላለዩ ኣካላት እውን ክንሰምዖ ኢና ነቲ ዘጋጠመ ኩነታት ብምኹናንን ማለት ሓዘንና ብምግላፅን እቲ ኩነታት ከምዚ ኢልና ክንሓልፎ ምናልባት ከም ንቐጻሊ እውን ኣብ ንገብሮ ቃልሲ ግን ኣብ ልዕሊ ትግራዋይነትና ኣብ ልዕሊ ሕዋትና ኣብ ልዕሊ ለሎ ምጭንኻን ማለት ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ይኹን ኣብ ልዕሊ TPF ይኹን ኣብ ልዕሊ ኣዲስ ኣበባ ዝነብር ትግራዋይ ይኹን ዝኾነ ዓይነት ጥቃት ክፍጸም ተሎ ለለናዮ ጎራሊ ግዝያዊ ጥቕሚልና ንድግፎ ድጋፍ ናጋንጎ ኣብ ማለት ኣብ መስተጋብርና ኣብ ማሕበራዊ ህይወትና ኣብቲ ንደልዩ ትግራዋይነትና ሓደጋ ከይኾን ምጥንቃቕ ከድሊ እዩ ይመስለኒ ስለዚ እዚ ኣሪብና ክንሓልፍሞ ሎም መዓልቲ እዚ ደብዳብ ብሮን مستسمع نجوه استفلا حواليتها توصيهم نيرهم عندهم بدهم صويان يتقدم أزرعه ناب تويتر من درون آيات خنيرة على تويتر رسالة فحادة صحف مالت حبرات أفريقيا مالت حوحات بأفز حلفة معلتات كم استفلتوه بتعميق زعفز خنا مالت كفو قنات يمثل محورة العالم أتيو دو كبلو يجبا من قصة إثيوبيا والعلة تكرايون وجه خف يحصل ليو وتدرون يترجع ليو سلزي كلمة زقنات مفتعرو عالم لخم حبرسب أتقنات تريو كالرجاجع كهاد خجبر زبل حدث أوعي تقريبا من بارو نفلتنا زي دكيسوس صنحة مالت توعي بريتوريا بخلت يوم وجنات هذا شرش قلت له صدق يلوس صنحة هذه بتدبدب بمخنيات ديو ويس بتو خدوة زلو كلتات كبعلو بمجنزاو ديو أوباسانجو كاب مالت كافت سرح تبا وطيوم نيروبيوم كافتنا أفريقيا نايم مخارب الدات
حزيو ناي مراق أفريقيا قدات أما مالت لملكتهم تواهيلهم تصويعهم زلوا نافت حبرة أفريقيا كسع حزين ورن نمنتها يوم أوباسانجو زخون زبلنا على عدا عوي حتون دي مالت كالوت مرحت اليازي بلا تقراي أو زقت أنا زي زردا نزوم حيل تاتا تصبيقو زردا حيلي كرداد مالت سلام كسفن زخ الحيلي خم دي تساينو كل شعب أوباسانجو زمر زبل حدا نجار كوينو جن كلمة خلت سومن بلا تو حولة أوروبا أمشي لفت سرح مالت ناي مراق أفريقيا بدأت كاتاتولو بزيد شيء مو مزولنا السمون أزلولو أمونغتهم كل توعلتي أكلات حدش درد نخجم حدش درد مالت نفتي زناتي وعي ترسع زنا وعلي بريتوريا تمليسهم كريئو نمجوار فتنات كم زجمروا زجلس حوالي نقو بدمصو يعني مسمعي أنا ومحورة ميديا بوست إلى رتصبق وخنياتو خمس زينا أنا نبرنا نحناول انتخيلنا من سيت جراي كذا هزتمت صفينات كنا ترفول لنا توم مسارات أو زبالناي حتى تهزب تجراي بسلامه ومن قديز من لسول الخلاتات كم فترة للناس فيديو نمنتاي كشحز تتصبينا جلز ولا الله شو تشعمت مولو أنا ما رحتنا ناس قدايزي نازي معرفة تجراي تقالي سوم يوم إلى أي عامني حالة في 3-4 عامات كشع قروا جزي أمونجو كشع قروا جزي بزع سلطانو بيمناتو أتطاني حنبر بزع معرفة تجراي وكيرهم من منجستي حدنت فتيرهم زبور واللي بعلم له علم كنت حلال أخوي أمزو ما عاد عملتات حليفهم وسلزي زي أو زي جور لخناتات حزين نمعرفة تجراينا ولا كشك طال كأخذ التلو مستو على يد اللي أنا نتجراي يفوتي أيه نحرز فوتي أخوينا دما أو زي أمون كله في الليل ما زمرح نتزي عوتنا أيوة أو زي أمون كله كسواء اللي بمالي بزحات بترتاح نعرف إن خمس قلنا يتفلتهم بتشا بحورة أفريقيا بيلو تي وعلي بريتوريا نابنبور كملاس زل نجار يوم زل علولو برقت دي أرجل زول نجارات اللو كن دينا بتعمي كفتو سمع عندنا كل يوم ريح يقوم كم زلوا عندهم قلت زخون اللي مثل إن نتحورت مخنياتو مالت حزنا نبريتوريا نملس تتواهيلس من على تناي دكتور دورتين حدوش زقومو بنجستون ندحرت كملاسيو مالتي مخنياتو مسجيزة محداري ليرتو سرح السرح سلازي مزيوم اليوم كسر حزن كالي نجار كوينو نشتي على قوات خبرة جن أتي كنجمرينا كل يوم وجنات كنا درادر نوم بنا مبالو جن أنا بسكوب درجة كر الخير كتتساخي عمالتيو من الوقت كذي مجزيدو يتقبل فيدرال منجستي أو كالي كحيرنا نوري أخوينو جن من الوقت زلوا كوج وتع زلوا من مهارات أنك قامت كام جن أبز الزمن زي بتعمي أجداسي مثلني مالت أنا ورك أما خاوز بهالناي ليتنال جنرال تهدس ورده حنت زروالا مخنيات نخوينات مخنيات سلزلكا زليل كان أو خوينات يتأتن زولوا حتى مجلس يوم مالت تجاي حزي خوينات المخفات بقول مخنياتات اللوا تمزابلتا نشدش عمتات عم كرأيهم جزءاتها تقوريش يزلوا سلزي خوينات المخفات بقول مخنيات اللوا مخنيات حقن نوجئ المخفات بقول ديو مخنيات كا ناتك عقمي نايس على أفع عقمي نايهزوخ حدنت نايهزوخ زلولو كونتات مرأي بتعمي أجداس يوزول له خناتات حنتي وركاوي زرو أمي إلى الحسوة سلزي زي آية مالت تجري كتواجع تخويناون مجمرة دك آية كذلوا تحزي كم تنايلو معلت تحدي زحقوس تحدي زحزن تجري جيركا ناوكينات مئتاو بسرعة عصا قتلتيو يزبل كاب بتعب بزح جيزي مالتي سلزي زيو لا سبر زين أنا بالخاذ كل من سيودي خاص جل زول حد سوات اللو أنا أو قال سزي أمين اللوب عليه وين هوتي خبر إيه مالتنا ناوي تمريت أتتقصتي تيدرتي تشرقف وناوي تقصتي باننا خوينا أيخون في تعريفه ببزحات من أسي عشلات حواتي واجات خفيلني تعريفه جن حزون كالوت من أسي كيسو كالوت من أسي كيس إن يخسر حزل النبي كدم حزيا حدا شعاتي يمو بوغيرج على القتل خد قال بهالمخري صبو يخوني هلاي أنشغلو زي تخون زبهال تولو ومخر له حدا خم حوات دما مالت
ولا تخينات يتدقف فوس سوق الخاصني خا جغانو عدي تقري عدي جغنا قالنا هلكا صني خاسي اغا مستجمرت كم تقد ما زغ 2010 سلسته اغا خجمر او عوعم لوصاي لغلي شتت لولو كسر كشتت لي مبل خال يقولوني بتعم بزحت مخرطات لو ግን انا زو امسولنت زي ترفني تا هزل قبلها صرف تصريفس تجددنا قرو مناسي حواتي هيوت تدحينا حدا عبي عقوتي لاي الامنت يزلني ስለዚህ በአምሶልነት ከነበር ወነ ይደሊ معرفة تقرأ قال لو الخلا شكت خود حركن قبل بخان نافلت قص منسي كالي تيو أنا قصي لقوتية قال زبهال تخون يولي أنا كترف قالوا كترف اللوم زي القوام اللني قالوتنا بنون خون بكا بخينات نح ممانتنا خينات ترحيب خينات ترحينا خن سعر نخل تولو أكلات خمسة لهم يفلت إيه سلسل خاتكمون بتجميركم اللي خون كيدلو أنا وين بتا زعمن كلها قصل أمن قدي من يعود أمن قدي من حيزو يترف لبل بحد خنريو سلازي كم ممسس أنجوا زدل خيو نجار نمسخع من أسينا دا جونكا بو نادر خريه مال أنا جيزي أبون زحالفو يز مسلني سلازي زي زلو من الوقت كم موي لو معلتي حدا سويلا بقول كي حدا تشالنج جميرة نيرا بزحت وين كتسعون تسفاي قبر بقت نتجارو يفون نتجارو نزحلفو عمتات نالم من الناس إحنا سلامنا ندلي لما راح تناول نجنقهم لنا لله أنا سلام عدل كله مكروه فيلكم تلانا وفينات زليلكم أي تأتينا مدلونا ون حدنا ون أو تصدق درجة ولا آتينا واقاس لنا خفل سلازي بك خنبر بيانس للكم حتى تاتناسي بسلام أو من قد يفتحلو من قد اسكخيدو كم تي نسلت أن ففو ناولنا لهم ونورس اسكي معلومات قراين خملس مجمرة ففو يقولوا مجمرة يتأيقوا مالت حتى مثلا تاوي حتى أمسي السادخون كشع هذه بقلف زي أبقى على سيت أجندو غيروسي استقال بارتي إلا قليل كشع هذه مالت يأكل زل سلفوت إنا نيرنا الحرسة الاستماعات ترسع كمو مالت تأزيل بهال تسعني فترنا كم مجمرة جميرو وقال أستو ما رحتنا لا قلت خفلت له لا قلت لا تخافلنا نحن أول مسؤول من جوجة تنقلمو بقعتو قداير ساعتنا معرا قدايتنا بقزعتنا قداير ساعة هزد حرساتهم براكي خونا بقى بطورنتنا نملسو قلنا تلو قلنا لا طورنت زليلنا متايقول أيد لنا يزيل نقرلني زي ولكاوي ريتو زدقفو وخدقفو يمزقاومو مقواميو زي أن ختل قرش تخفيل كايزل تهالي يقن مالت تو أتقرأينا بوت مالت تكفو ولا خمسة مالت تاخوين يسلي خوانا الشلي ولكم كم تقدم خازق قدم حزكو كان ما سلطنيا أنفيتي خاتوا هايلو تبايرو نابخيل ملس معات من سينيرنا تسعني تعد مئة خاتوا هايلو مزبررو معات قولعينا نرئنيرنا اليوم أو يوم خمس بحايل بتقيت بيت سول عسر كالاك لاقف كاس دحر سلام يللي ويقال له لسوس خابل سقنا قرش تخفيله ولا تايلو سلان خفلك اكو يقال كله تخفيله تو ندعمو ندلو مثلا على ايتيوبيا منغست لزو كله تقراوي سلام لا قرش خفيلوس سلام نخبلو عقلو لخلو يمثلني انا كم زمثلني سلازي تو وانا مفتحو لا بعلنا حقنا رايو نرد ايو تايلو له هزبنا تايلو له كافتو تراماتي وصا هزبنا حزبون كيناتيلنا امبل لنا لس لمن تايل خا مرماريو كدلي يمثلني سلازي بقول كاي نحنا بزح غزي سلامي لنا سلازي ايثيوبياوያን معر كوانا ببزح عصفتات وق يموتلو اب اوروميا زغبر اب محارا زغبر مسانا اب زنبره وقون اتزرغفه منسي بعينه يزرع نيره من متي مالتنا صلاتنا سراويت خندي لاكل يوم مويتهم خندي لاكل يوم رغيفهم ساعصبقنا عين انفلطو ايتطقمون كاودو غزيو ፍጹም ሰዓት ሆነ ኢኮኖሚ ሰዓሩና ነው ተገድሎም ናፍቲ ፕሪቶሪያ መጽዮም ማለት እዩ ስለዚ ሕራውን ሙሉ ፍጹም ዓወት የረኸናን ሕዝውን ከእንደገና ነው ዝኩናት ተአቲና ፍጹም ዓወት ዝረክብ የለን ታይዳዩ መጨረሻው ኮን معات مناسي مسهلقنا ናብ ጠረጴዛ ናብ ድርድር ናብ ዘተ ይከተ ቅድም እንተሐከሙ ኮይኑ ቅድም ዘተ መራሕትና ቅድም ትኹይናት ናብ ዘተ ይቀመጡ ኢሎምስ ኢትዮጵያውያን ሓቲቶም ይፈልጡቶም مناسي كنا خمسين نحن تجاو بقى أخلنا خلنا برندل إنا بقى طورنت يا أخلنا إلنا دمصنا قبل علم رحتنا نسمع زلنا
እስኻትኩምውን ኣስምዑ ዝብል ሓደ ቻሌንጅ ሎም ማዓልቲ ጀሚረ ኣለኹ ብኣምሓርኛ ብጣዕሚ ብዙሓት ሰባት ሪኦም ወለው ናብ ከባቢ ሻዕዛ ሰዓት እዚኣ ናብዚኣ ዝኣቲ ናብ ከባቢ 270 ሰባት ነቲ ጽሑፍ ሼር ገይሮም ከባቢ 70,000 እውን ነቲ ጽሑፍ ሪኦም ይቀባሉ ኣብዚ ክልተ ማዓልቲ ንብዙሓት ሰባት ወገን ተበፂሕና ብፍላይ ቶም ተጽዕኖ ዝፈጥሩ ኣብ ማሕበራዊ ሚድያ ዘለው ኢትዮጵያውያን ተቀቢሎም ሞቱ ኣጀንዳ ወሲዶም ንመንግስቶም እስኪ ናይ ህዝቢ ሕቶታት ብሰላም ምፍታሕ ጀምር ንሕና ውንስ ያእኽለና ሞት ኢትዮጵያ ስቆይለላት ሓፈሰተ ሞተ ክሻዕ ማእዝዩ تعدس اسكي مجمرة بنجرات بسلام كوفيلا تفتح هذا مرات عقيرة قلب زبل نايتيبيا خونتك أي غيري مرات عز فتح يا خوني تأيو زفتح هزب تأيو له من أسيت أيو له كوفيلا ما أتعرف إذا بمول يوم ما راح تكوفيلا مو يمكر وسكي مخنياتو تمكتتان رينايو تمتخان رينايو من مينتانه هزون لا إنا لا فيشو سيركلينا نمدس لنا سلازي كلهم إثيوبيا عندهم أسمع زي بتجرنيا من الوقت لا أتوم كسمع بعم حرنيا خطل الموزي ونهال له بحث سير المحلف كوران إثيوبيا وتأتوج هون بتجرنيا صاروا عندنا برو باللفت عمتات بتجري بنبرو أورنتم أهم بإثيوبيا يتكهلوا باللوجيج توجم بركات إثيوبيا وتأت يالله كم هونو لما نمدبك حق አይደለም ስለዚህ እስኪ አሁን ደግሞ ሰከን ብለን የጦርነት አሸናፊ እንደሌለው አይተናል መጨረሻው በድርድር እንደሚያልቅም አይተናል እንደውም አንዳንዶቹ ሲዋጉ የነበሩ አካላት አሁን አብረው ሲሰሩ ያየን ነው ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ እና አቶ ጌታቸው ረዳ ባንድ መንግስት ስር ይሰራሉ ተብሎ የጠበቀ ሰው አልነበረም ፖለቲካ እንዲህ ነው መጨረሻው እኛን ያለቅነው የሞቱት አይመለሱም ስለዚህ እስኪ የትግራይ ወጣቶች አንድ ቻሌንጅ ጀምረናል በመሪዎቻችን ላይ መሪዎቻችን እርግጥ ነው በጣም በርካታ የህዝብ ጥያቄ ያልተመለሰ ጥያቄ አለ ነገር ግን ቢያንስ ከጦርነት አማራጭ ባለ የመጨረሻ እድል በጠረጴዛ ላይ ቁጭ ብላችሁ ከኢትዮጵያ መንግስት መክራችሁ የህዝቡ ጥያቄ እንዲመለስ አድርጉ የሚል ቻሌንጅ ጀምረናል ለመሪዎቻችን እናንተም እስኪ መሪዎቻችሁን ጠይቁ እስከ መቼ ነው የኢትዮጵያ ወጣት ወደ የተለያዩ ጦርነቶች እየገባ የሚያልቀው ሀገሪቱ ሰላም ሳያስፈልጋትም ወይ የተጠየ ማለት ጥያቄዎቹ በሰላም የማይፈቱ አይደሉም የህዝቡ ጥያቄዎች የተፈናቃዮች መመለስ የትግራይ ግዛቶች መመለስ ምንም ወደ ጦርነት ማስገባት የማይገባቸው ናቸው በፕሪቶሪያ ውልም በነበረው ህገ መንግስት የሚፈቱ ቀላል ነገሮች ናቸው በአማራ ክልል ያለው ጥያቄ ምንድነው ተብሎ ተጠይቆ በሰላም የሚፈታ ነው በኦሮሚያም እንደዚሁና ከቻላችሁ መሪዎቻችሁን ጠይቁ መሪዎቻችሁን ቻሌንጅ አድርጉ በጦርነት መኖር ይብቃን ጦርነት መገዳደሉ ይብቃን እያለቀን ነው እኔ ከትግራይ ጦርነት በተአምር ከተረፉ ጥቂቶች አንዱ ነኝ የጦርነቱ እልቂት በአይኔ ከተመለከቱ ሰዎች አንዱ ነኝ ምን ያህል ኢትዮጵያዊ ነው ያለቀው ምን ያህል ትግራዊ ነው ያለቀው በአይኔ ያየሁት ጉዳይ ስለሆነ እባካችሁ መላው ኢትዮጵያውያን ይሄንን ጥሪ ተቀበላችሁ በማህበራዊ ሚዲያ በፌስቡክም ለቅቄዋለሁ ይሄንን ነገር ቻሌንጅን ተቀበሉኝ ስለዚህ እባካችሁ ቢያንስ ትንሽ እንሞክረው እስኪ በጦርነት ሞክረናል እስካሁን አልተሳካም ስለዚህ በሰላም እስኪ ሞክረው እስኪ መሪዎቻችን አስገድደን ወደ ጠረጴዛ እንዲመጡ እና አሜሪካም ቢያንስ የወጣቱን ስሞታ የወጣቱን ድምጽ ሰምተው ሌሎች ዓለም አቀፍ ተቋማትም ሊገቡ ይችላሉ ህዝቡ እንዲህ ያላችሁ ነው ስለዚህ እስኪ ተቀመጡ ወደ ጠረጴዛና በችግራችሁን በሰላም ፍቱ እንዲሏቸው ማድረግ እንችላለን እንደ ወጣቶች ምክንያቱ እኛንን ያለቀን ነው ያለነው በዚህ እድሜያችን ልጆቻችን ማሳደግ ቤተሰቦቻችን መጦር ሲገባን ወደ ግንባር እየሄደ ሰው ያለቀ ነው በዚህ ምክንያት ስለዚህ ይሄንን መልእክቴን አስተላልፋለሁ ይሄንን ቻሌንጅ ተቀበሉኝ በቲክቶክም በማህበራዊ በፌስቡክም በሁሉም የማህበራዊ ሚዲያ መገናኛዎች ያላችሁ ሰዎች ይሄንን ቻሌንጅ ተቀበላችሁ ዳር እንድታደርሱት እኔ ጀምሬያለሁ እንግዲህ እናንተ ዳር አድርሱት ለመሪዎቻችሁ ጠይቁ ጦርነት በቃም በሉ ይሄን እንደማለት ነው አመሰግናለሁ ክቡራንን ተመልከተና ከምቲ በአምሐርኛውና ገለጽኩ ዝነበረ ተጋሩ ማለት ጀሚርና ይይና حزي ንምንታይ ተጋሩ ጥራሕ ሰላም ስለዝበልና በሓደ ወገን ተጠው ይውል ይኹናት ይፈልጥ እያ ስለዚህ እሳተውን እስኪ ተገደደነት መንግስቶም እዚ ይወልዎ ንሕናውን መንግስታትና ንሕተት ድሓር ተገዲዶምና ጠረጴዛ መጽዮም በሰላም ችግሮም ዝፈትሕሉ ዕድል
نمكر أي كألن تعيتهم بكل جنزل له ما راح تفلتوا ومخم تعيتهم بالدعوم جن كم وقت جن بيانس نمكره نحنا تاينا حسب لنا مناسيت تايو لوز النجار كالناس معهم طبق يمثلني عدل كام مكرون طبق يمثلني زي خصاف عديو نري أخوينا إن زي جميرنا لنا كران تملكتنا كم تعنتو جمر ربلكو أب تي بلوم معلت استفدت أمانة يبرون دبدب بيوتهم نزح حلفو سماعتات كبر موجسن مالت مخنياتو ستيل بزامن لو أو زامن العلامة خوينا ميم تسوي أمنا كبر موجسن لهم يخون استسمعنا حزن ون بزقات عم خنجلس نفتو وانتي ميديا كم زي حلفنا لنا بستقرارات من قد كم تتفلتوه بزيناهم تفلتون نيرهم مالت دحر مقارجه خوينا بزنبو زينا كم زي حلفنا لكن كم خدمتنا ات زينا ممكن كتصلوينا اون تايم ميديا سبسكرايب مقبار بيتسب مخان كن اي تزنقعوا مسانا سلازنبركم ازينا انا مسكن صباح وي تالي معلت كم زي حدش حبريتات ابزهلو اتونا لنا حسابنا خنكافلوكم هنا سلام له كله اب حزب عالم زلو ود سب